هڪڙو فقير هو، پٽ کي چيائين، ابا هيء ملڪيت مال اٿئي، هي دنيا ۽ دولت اٿئي، پر منهنجو هڪڙو عرض اٿئي، منهنجي وصيت اٿئي، هڪڙو پراڻو ڪو موزو يا پراڻي ڪا جتي هجي، جيڏي مهل مون کي پورين نه، انهي قبر ۾ مون کي اها جتي پارائي پوء دفن ڪجو، اها منهنجي وصيت اٿئي. پٽ سمجهو ٿا؟ جتي مون کي ڪفن ۾ قبر ۾ پورين ته اها جتي پارائي پوء پورجانء. هاڻي سين جيڏي مهل مري ويو ته چيائين ته بابي جي وصيت آ ته مون کي جتي پارائي پوء پورجو. ملا مولوي سڀ گڏ ٿيا پر چريو هين جتي ميت کي جتي ڪيئن پارائبي؟ ميت کي جتي پارائڻ جائز ئي ڪونهي اسان جي دين ۾ شريعت ۾. بابا بابي جي وصيت آ مان پارائيندس ضرور. چيائين اسان نه پارائڻ ڏينداسين، شريعت جي خلاف ڪم نه ڪرڻ ڏينداسين. هاڻي سائين جي مولوي صاحب اشرف علي ڏنڊو کڻي بيهي ته دولتاڻي ڪاڏي ويندا؟ سمجهو ٿا؟ عالم اچي گڏ ٿيا بابا اها جتي پائڻ نه ڏينداسين ميت کي، شريعت ۾ جائز ناهي. تيسين هڪڙو ماڻهو ڊوڙندو آيو. اهو ڊوڙندو آيو، اچي انهي ڇوڪري کي چيائين جنهن جو پيء مري ويو هو، انهي کي اچي هڪڙو پنو ڏنائين. چي ابا تنهنجي پيء هي وصيت نامو لکيو هو ۽ مون کي چيائين ته جيڏي مهل مون کي دفن ڪن نه اوڏي مهل هي منهنجو وصيت نامو منهنجي پٽ کي ڏجانء. سو هاڻي عين ٽيم تي پهتو هو، جهڳڙو هلي پيو جتي جي باري ۾، تيسين هي پنو کڻي آيو. پنو جو کوليائين ته پيء جي وصيت لکيل هئي ته منهنجا پيارا ٻچا، مون ملڪيت ٺاهي، دولت ٺاهي، سون ٺاهيا، چانديون ٺاهيون، ٻنيون ٺاهيون، ملڪيتون گڏ ڪيون، پر هاڻي انهي منهنجي ملڪيت مان هڪڙي پراڻي جتي به مون کي پارائڻ نٿا ڏين. ٻيو ته ڪجهه نه مليم، پر پراڻي جتي به مون کي پارائڻ نه ٿا ڏين. پٽ، منهنجي وصيت اٿئي ته دنيا فاني اٿئي، دنيا سان دل نه لائجانء، دل لائين ته پنهنجي رب سان لائجانء. پٽ، دولت اها ڀلي اٿئي جيڪا الله جي رستي ۾ خرچ ڪرين. مون رڳي توکي انهي جي لاء پئي اها جتي پائڻ جي وصيت ڪئي ته توکي اندازو ٿئي، تنهنجي ذهن ۾ اها ڳالهه ويهي ته دنيا منجهان ڪا به شيء ماڻهو قبر ڏي کڻي نه ويندو آ، جو جو جوڙ گئي وو ڇوڙ گئي، جو the گئي وو لي گئي. جيڪي الله جي رستي ۾ ڏئي ويا نه اهي پاڻ سان ڄڻ کڻي ويا. جيڪو رب جي رستي ۾ ڏنو ئي نه. مؤمنن جون ٻه نشانيون ٻڌايون مان نه اهو پهرين تقرير جي شروعات ۾ گهڻيون نشانيون مان پنهنجي موضوع تي هلان پيو ٿو. مؤمنن جون نشانيون گهڻيون، هڪڙو نماز پڙهندو ۽ ٻيو خيرات ڪندو. اهي مؤمنن جون نشانيون هن. او ادا هڪ ته نماز پڙهه، نماز سان محبت رک ۽ ٻئي نمبر تي الله جو ڏنو اٿئي انهي مون رب جي ڏني مان رب جي نالي تي خرچ ڪندو رهه. تنهنجي دولت، تنهنجو پئسو اهو آ جيڪو الله جي رستي ۾ خرچ ڪيئي.